جی خواتین و حضرات، ایں ٹائم میں کراچی دے اندر موجود ہاں اور ساݙی سرائیکی دھرتی دا ماݨ، ساݙی سرائیکی دھرتی دا سہرا کرنل عبدالجبار عباسی صاحب میݙے نال موجود ہن۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ جیڑھی اڄ اتھاں مشاعرہ وی کیتا ڳیا، سرائیکی حوالے دے نال نمائندگی کیتی ڳئی، آیا کیا اے نمائندگی اتھائیں تک رہسی یا اساں ایں توں اڳی تے وی ودھسوں، صوبہ سرائیکستان والے پاسے وی ویسوں یا اڄ دے حوالے نال کیا آہدن؟ جی، کیا فرمیسو، اڄ ماشاءاللہ اتھاں مشاعرہ وی کیتا ڳیا، سرائیکی صوبے دے حوالے نال تساں کیا فرمیندے وے کہ اے جیڑھے ساݙے جیڑھے عمل ہن، ساݙے مشاعرہ ہے، ساݙے ادیب اور دانشور جیڑھا کم کریندے پن، اوندے توں تساں کتنے پرسنٹ مطمئن ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ انٹرنیشنل اردو کانفرنس ہے۔ اساں سائیں محمد احمد شاہ دے مشکور ہیں کہ انہاں نے سرائیکی ادب اور ثقافت کوں 2 گھنٹے the time ݙتے۔ سرائیکی ہک بہت وݙی قوم ہے، سارے کولوں بہت پراݨی قوم ہے۔ جتنا اڄ ہوں کوں اجاگر کیتا ڳئے، ہوں کولوں وی زیادہ وݙی قوم ہے۔ سرائیکی جیڑھی زبان ہے، اے دریائے سندھ جتھوں شروع تھیندے، اتھوں لا تے جتھاں آ تے سمندر اچ ڈھاندے، ایندے ارد اور گرد جتنے وی اضلاع ہن، ایہ زبان ٻولی ویندی۔ 8 کروڑ سرائیکی عوام سرائیکی ریجن اچ رہندے۔ ون تھرڈ آف سندھ سرائیکی ہے، ون تھرڈ بلوچستان سرائیکی ہے، ایویں ون تھرڈ کے پی کے، او وی سرائیکی۔ مگر افسوس دی ڳالھ ہے، 85 وݙے زبانیں کنوں ولا جیڑھا پنج وݙیاں زبانیں ہن، اے ہنیں وچوں ہک زبان ہے۔ ہݨ تاں نمائندگی نہیں ݙتی ڳئی۔ پنجابی کوں نمائندگی ݙتی ڳئی ہے، سندھی کوں ݙتی ڳئی ہے، پختون کوں ݙتی ڳئی ہے، کشمیری کوں ݙتی ڳئی ہے، پنجابی کوں۔ سرائیکی زبان سارے کولوں وݙی زبان ہے۔ ایندا حل صرف اے ہے کہ ہک علیحدہ سرائیکی صوبہ بݨایا ونڄے۔ اوندے نال نہ کہ ہک سرائیکی ریجن دی ہک اپݨی پہچاݨ ہوسے، سرائیکی قوم دی اپݨی ہک سنڄاݨ ہوسے، اور ہندی دے سرائیکی قوم دی جیڑھیاں پسماندگیاں ہن، محرومیاں ہن، او زیادتیاں ہن، سارا اے جو صوبہ بݨ ڳیا، ہکو حل ہے۔ کرنل صاحب، ہک میں سوال کرساں کہ آپ ماشاءاللہ پارٹی دے چیئرمین ہن، سرائیکی 8 کروڑ، 9 کروڑ دا اساں دعویٰ کرینے، جتھاں اساں پارٹیاں زیادہ بݨیندے وینے ہیں، چار بندے دی پارٹی، 10 بندے دی پارٹی، کچھ چند ہک پارٹیاں جیڑھیاں ٻہوں زیادہ ٹیم دے نال ہن، اتھاں اساں اپݨے الیکٹرانک میڈیا ہے، سوشل میڈیا ہے، پرنٹ میڈیا ہے، اساں اینکوں کیوں نہیں اپݨا ہتھیار سمجھدے؟ اے احساس سارے دوستیں کوں ہے۔ یار، سرائیکستان صوبہ محاذ بݨایا ڳئے۔ ایندے وچ جیڑھا وݙا سیریس پارٹ ہے، اس دا حصہ ہے۔ اور انشاءاللہ تہاݙا جیڑھا سوال ہے یا ہک پیغام ہے، جو کہ چھوٹیاں موٹیاں سرائیکی پارٹیاں آل مل تے ہک پلیٹ فارم تے مل تے جدوجہد کرن تاکہ سارے لوگ ڈائیورٹ کرن۔ جی، خواتین و حضرات، ساݙے نال موجود ہیں جناب پاکستان سرائیکی پارٹی دے چیئرمین کرنل عبدالجبار عباسی صاحب، اور بڑی خوبصورت ڳالھ کریندے پئے۔ ساݙے نال ٻئے وی کجھ رہنما موجود ہیں، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اساں 8 کروڑ سرائیکی ہووݨ دے باوجود ساݙے کول اپݨا میڈیا the plate form کائنی، ساݙے کول مطلب مختلف چینل ساݙے کول آئے، لیکن انہاں نے وی سرائیکی قوم دے نال مذاق کیتا، سرائیکی قوم دے نال وانجھ کیتی، نہ ساݙے کول اڄ اپݨی کوئی اخبار ہے، نہ ساݙے کول ٹی وی چینل ہے۔ تساں کیا سمجھدے وے کہ اساں کݙݨ اے ادارے بݨاوݨ دے وچ کامیاب تھیسوں؟ سب توں پہلے جناب آپ سوال کر ڳئے وے کہ قومی ساݙی زبان دے وچ کوئی میڈیا چینل کوئی نہیں۔ چینل بݨے لیکن مفاد پرست لوک ہن جنہاں نے چینل بݨائے، جنہاں نے روہی بݨا، وسیب بݨا، لیکن بیسیکل او سرائیکی کوئی نہ ہن۔ انہاں ساݙے اتے بزنس کیتی، کاروبار کیتے، لیکن ساݙی زبان کوں پروموٹ کوئی نہیں کیتا۔ لہذا ہݨ ہی وقت جیڑھا ہے، الیکشن سر تے آ ڳئے ہن، تمام سرائیکی پارٹیاں کوں اساں ہک پلیٹ فارم تے کٹھے کریندے پئے ہیں۔ ایندا جیڑھا سہرا ویندا پئے، مرکزی سہرا، او پاکستان سرائیکی قومی اتحاد دے سرے، تاکہ اساں کٹھے تھی تے سارے مل کے اساں تمام پارٹی کوں کٹھا کروں اور 2023 دے الیکشن حصہ گھنوں اور 2023 دے وچ جیڑھا الیکشن ہے، او صرف سرائیکی دے ووٹ، یعنی سرائیکی پلیٹ فارم اور سرائیکی دے ناں دا ووٹ ہے، جیڑھا سرائیکی اسمبلی اچ ونڄ تے اپݨا سرائیکی صوبے دی ڳالھ کر سڳے۔ ایں ویلے وقت اے ہے کہ ساݙے جیڑھا پنجاب جیکوں اساں آہدے، اساݙا تاں سرائیکستان ہے، جیڑھی پنجاب دی لابی ہے، او ساݙے کیتے مخلص کونی۔ تاں ہوندے وچ ساݙے اپݨے سرائیکی اڳواݨ وی ڈھیر سارے جیڑھے جرمدار ہن، قصوروار ہن، مجرم ہن سرائیکی قوم دے، اور انشاءاللہ ہک وقت ایسا آئے گا کہ اے اوندی اپݨی سزا اے تمام سرائیکی اڳواݨ پیسن۔ میں سوال کیتا، تساں میکوں دا جواب ݙتا کہ پاکستان سرائیکی اتحاد بڑا سارا کم کریندی پئی ہے۔ میرا مقصد ول اوہے، میرا سوال ول اتھی کھڑا ہے کہ جیویں تساں ݙسا کہ روہی ٹی وی آیا، مفاد پرستی تے استعمال تھیا، بند تھی ڳیا، وسیب ٹی وی آیا، لیکن جیڑھے چھوٹے چھوٹے لوگ، سرائیکی قوم دے پتر کم کرݨا چاہندے پئن، لیکن انہاں کول وسائل کائنی، کݙݨ اساں جاڳسوں، کݙݨ اساں انہاں لوگوں کوں طاقتور کریسوں تاکہ تہاݙی اور ساݙی آواز پوری دنیا تک پہنچے؟ اپݨا رضوان حسین قلندری صاحب، اساں غائبانہ تہاݙا ناں سݨدے ہیں، جھوک ٹی وی وی۔ میرا نام مخدوم سعید اکبر حسین شاہ، میرا تعلق وی ملتان نال ہے۔ میں مرکزی سینئر نائب صدر پاکستان سرائیکی قومی محاذ۔ اور ساݙی تقریباً 35، 40 سال دی جدوجہد ہے۔ انشاءاللہ اساں ہݨ یا ساݙا اے اجلاس وی ہے کہ اساں تمام سرائیکی پارٹیاں کوں اکٹھا کروں، ہک میڈیا چینل کوں سپورٹ کروں کہ او ساݙی سرائیکی دی ڳالھ کرے، اواݨ ہے ساݙی سرائیکی دی ڳالھ پہنچاوے۔ انشاءاللہ تہاکوں ہیں سال 2022 دے وچ اللہ کوں چاہیا، زندگی نے ساتھ ݙتا تے کوئی سرائیکی چینل جیندے کوں اللہ دی مدد ہوسی، انشاءاللہ پاکستان سرائیکی قومی اتحاد اور تمام پارٹیاں مل کے اس چینل کوں سپورٹ کریسن اور اڳوں ودھیسن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، اساں ایں ٹائم کراچی آرٹ کونسل دے اندر موجود ہاسے اور ساݙے رہنما ساݙے نال گفتگو کریندے پئے ہن اور اساں کوشش کریسوں کہ کجھ ٻیاں لوگاں نال وی اساں ڳالھ بات کروں، انہاں کول وی ڄاݨوں صوبہ سرائیکستان دے حوالے نال، اپݨے جیڑھے وسیب دے مسائل ہن، انہاں دے حوالے نال ڳالھ بات کروں۔